ਸਲੋਕ। ਦੀਨ ਦਰਦ ਦੁਖ ਬੰਜਨਾ, ਘਟ ਘਟ ਨਾਥ ਅਨਾਥ, ਸ਼ਰਨ ਤੁਮਾਰੀ ਆਇਓ, ਨਾਨਕ ਕੇ ਪ੍ਰਭ ਸਾਥ। ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, ਸਾਹਿਬ ਸੁਖਮਨੀ ਸਾਹਿਬ جي ٻئي سلوڪ جي اندر فرمائن ٿا، چون ٿا دين، دين چئبو آهي نماڻي کي، درد دک بنجنا، ڀڄڻ وارا، ٽوڙڻ وارا، دين معنيٰ نماڻو، چون ٿا اي نماڻن جا دک دور ڪرڻ وارا، گهٽ گهٽ ناٿ ناٿ، هر هڪ شرير ۾ واس ڪرڻ وارا، اناٿن جا اناٿ، اناٿن جا ناٿ، شرڻ تمهاري آيو، نانڪ ڪي پرڀ ساٿ. مان تنهنجي شرڻ آيو آهيان پرماتما، اي نماڻن تي ديا ڪرڻ وارا، نماڻن جا دک درد ڀڃڻ وارا، هر هڪ شرير ۾ واس ڪرڻ وارا، اناٿن جا ناٿ، مان تنهنجي شرڻ آيو آهيان پر اڪيلو نه آيو آهيان، پنهنجي گرو جي چرني لڳي ڪري گرو سان گڏ آيو آهيان، نانڪ ڪي پرڀ ساٿ، تنهنجي شرڻ آيو آهيان، تنهنجي در تي آيو آهيان پر پنهنجي گرو سان، پنهنجي گرو جي حڪمن کي پنهنجي هردي ۾ وسائي ڪري تو وٽ آيو آهيان. اڳتي سائين فرمائن ٿا اشٽپدي جي اندر. سائين فرمائن ٿا، جه مات پتا ست ميت نه ڀائي، من اها نام تيري سنگ سهائي. چون ٿا جنهن جڳهه تي مات پتا، نه ماتا تنهنجي سهائتا ڪري سگهي نه پتا تنهنجي سهائتا ڪري سگهي. ست معنيٰ پٽ، ميت معنيٰ رشتيدار، دوست، ساهه سنبنڌي. ست ميت نه ڀائي، ڀائي معنيٰ ڀاء. جاتي اي بندا تون جي اگر ڪوئي اوگڻ واري زندگي لڳاتار جيندو رهين ٿو، نه توکي ماء بچائي سگهي ٿي، نه پيء بچائي سگهي ٿو، نه ڀائر بچائي سگهن ٿا، توکي ڇا بچائي سگهي ٿو، واپس توکي سڌرڻو پوندو، گڻن واري زندگي ۾ اچڻو پوندو. نه ته اوگڻ واري بندي جي ته تقريبن ڏسندؤ رشتيدار به پنهنجا جيڪو آهي نه سڄو ساٿ ڇڏي ڏيندا آهن، چوندا آهن اسان سان اسان جو هن سان ڪوئي واسطو ئي ناهي، جي اگر ڪوئي غلط بندو هوندو آهي، غلط سوچڻي وارو، غلط ڪرمن وارو. چوندا جه مات پتا ست ميت نه ڀائي من اوهان نام تيري سنگ سهائي. ان جڳهه تي توسان گڻ، نام، چڱيائيون گڏ ڏئي سگهن ٿيون، ساٿ ڏئي سگهن ٿيون. جه مها بيان دوت جم دلي، تهه ڪيول نام سنگ تيري چلي. چوندا جاتي هڪ جمن جو ڊر هجي، پر جم به اهڙا تهڙا نه، ڊرائڻ وارا جم، بيان، تمام ڊراوڻا جم دلي، تهه ڪيول نام سنگ تيري چلي. چوندا اتي توسان ٻي ڪائي شيء گڏ نه هلندي، ان سان گڏ اتي توسان گڏ هڪ نام ئي هلندو. هتي سولو ڀاء ٿورو سمجهڻ جي ڪوشش ڪجو. اسان جا هڪڙا رشتا ٻاهرو جا آهن جيڪي هن پنجن تتن جا هڪ چار ديواري جي اندر محدود آهن. اهي ڪهڙا آهن؟ منهنجو ڀاء سان ڀاء جو رشتو آهي، ڀيڻ سان ڀاء جو رشتو آهي، پيء پٽ جو رشتو آهي، ماء پٽ جو رشتو آهي، گهر واري جو مڙس سان هسبينڊ سان رشتو آهي، گهر واري سان رشتو آهي. اهي سڄا رشتا ٿي ويا ٻارو جا. پر هڪڙا من جا به رشتا آهن جنهن جو ڀڳت ڪبير صاحب به ڪئي جڳهين تي وستار ڪيو آهي ته من جا هڪڙا رشتا آهن. اهي ڪهڙا ڪهڙا؟ من جا رشتا هوندا آهن اوگڻن سان به ۽ گڻن سان به. پر اڄ بندو اوگڻن سان زياده من جو رشتو بڻائي ويٺو آهي، گهرو بڻائي ويٺو آهي، پر جيڪي نجي گڻ آهن نه انهن سان ڦٽائي ويٺو آهي. پر ياد رکجو وقت جي مال ڪم جهڙي طريقي سان عام طور تي ڪاٿي ڪاٿي ڪوئي بندو سڪن ڀائرن سان به ڦٽائي ڪري ويٺو هوندو آهي ٻين جي آسري لڳي، پر ڪاٿي ڪاٿي اهڙا مشڪل وارا وقت ايندا آهن جو اوپرا ساٿ ڇڏي ويندا آهن، واپس اهو جيڪو جنهن سان ڦٽائيس آهن اهو ئي واپس ڪيڏي مهل ڀاء سان ڪو ڪم اچي ويندو آهي. اڄ ئي بندو چئي ٿو گڻن سان ڇا رکيو آهي، ڪجهه ملي به نٿو، ڇا آهي زندگي ۾، هر ڪو ڪوڙ تي هلي ٿو مان به ان جي ڪري ڪوڙ تي هلان، چلو ٺيڪ آهي پر ياد رکجئين تون پنهنجي گڻن سان ڦٽائي ويٺي اوگڻن سان ياري رکي ويٺي پر هڪڙي نه هڪڙي ڏينهن واپس توکي نام سان گڻن سان سنگت ڪرڻي پوندي، واپس توکي ڪم اهي ئي ايندا صاحب چوندا چي ته آخر ڪم اهي ئي ايندئي جيڪي گڻ آهن تنهنجي من جا، جيڪي چار دوست يار من جا اٿئي نه اهي ٿي گڻ انهن سان ڪڏهن ڦٽائي نه. تهه ڪيول نام سنگ تيري چلي، تون نام سان ڦٽائي ويٺو آهي اوگڻ سان دوستي ڪري ويٺو آهي پر تنهنجي ڪم هڪڙو نام اچڻو ٿي. جيڪو تو سان ساٿ ڏيندو پل پل، تنهنجي من جي اندرو ڀؤ ختم ڪندو، تنهنجي من جي اندر چنتايون ختم ڪندو، تون جي من جي اندر بکايون بک ختم ڪندو، تون چوندو ڪائي ڳالهه آهي ٺيڪ آ، آهي به ٺيڪ آ، ناهي به ٺيڪ آ، ڪوئي مسئلو ناهي، ڪوئي چنتا ناهي، تنهنجو من چنتا رهت تڏهن ٿي سگهندو جڏهن نام سان دوستي رکندين. تهه ڪيول نام سنگ تيري چلي، جه مشڪل هووي ات باري، هر ڪو نام کين ماهيو ڌاري. چين ته ڪاٿي جي اگر ڪاٿي ڪوئي مشڪل اچي ويئي نه ته هري جو نام کن ماهيو ڌاري. هڪ کن چيو آ اک ڇنڀ کي، چين ته اک ڇنڀ ۾ توکي مشڪل مان گهڙي سگهي ٿو، نام جي ايڏي وڏي طاقت آ، ايڏي وڏي برڪت آ بندا. هر ڪو نام کن ماهيو ڌاري، انڪ پنه چرت ڪرت نهين تري. هر ڪو نام ڪوٽ پاپ پر هري. چين ته ٻارو جا جيترا به تون ريتي رواج، رسما، ڪرم ڪانڊ، ٻارو جون جيتريون به پوڄايون دکاوي واريون ڪندو پيو آهين نه، ڪڏهن به توکي ڪام ڪم نه ايندئي. هر ڪو نام ڪوٽ پاپ پر هري. هري جو نام توکي ڪروڙن پاپن واري مت کان پري ڪندو، تنهنجي اندرو پاپن واري سوچ ختم ڪندو. گرمک نام جپو من ميري. اي منهنجا من! گرو جي چرڻي لڳ، گرو سان سنگت ڪر. پوء ڇا ٿيندو؟ گر جي سنگت لڳي ڪري نام جپ. اتي ئي گرمک جي ککي کي سياري يا ڌيان ڏينجو. گرمک جي ککي کي سياري جو ارٿ آهي ته گرو جي چرڻي لڳي گرو جي حڪم تي هلي گرو سان سنگت ڪري. اي منهنجا من گرو جي سنگت ڪر، گرو جي چرڻ لڳ نام جپ. گرمک نام جپو من ميري، نانڪ پاهو سو گنيري. اي نانڪ! جڏهن تون گرو جي شرڻ لڳي نام سان دوستي ڪندين، گهنيري جو ارٿ آهي گهڻا، چون ٿا ٿورن ٿڪن سکن جي آس نه ڪجين، توکي سڄا سک ملي ويندا.